چہ اے ہبران و رند، عیسیٰ گوں وتی مریداں کدرونئے درگئے آ دستا شت۔ اودا یک باگے ہست ات۔ عیسیٰ و آییئے مرید ہمودا شتاں۔ یہودایا کہ آییئے دروہوک ات، آ جاگہ زانت، چیا کہ عیسیٰ و آییئے مرید گیشتر ہمودا شتنت۔ گڑا یہودایا حکومتی پوجی گوں پرستشگاہئے سپاہیگاں کہ چہ مزنیں دینی پیشوا و پریسیانی نیمگا روان دئیگ بوتگ اتنت، زرت و ہما باگا برتاں۔ آیاں چراگ و کنڈیل و سلاہ گون ات۔ عیسایا زانت کہ آییئے سرا چونیں کارے کپگی انت۔ دیما شت و جستی کرت، کئیا شوہاز کنێت؟ گوشتش، عیسیٰ ناسریئے پدا گردیں۔ یہودا، عیسائے دروہوک ہم ہمودا ات۔ پسئوی دات، من آں۔ وہدے عیسایا گوشت، من آں، آ پشتا کنزان کنزان زمینا کپتاں۔ پدا گوشتی، کئی رندا گردێت؟ آیاں گوشت، عیسیٰ ناسریئے۔ عیسایا درائینت، من شمارا گوشت من آں۔ اگاں منی رندا گردێت، ایشاں بلێت کہ رونت۔ عیسایا اے گوشت تاں آییئے پیسریگیں ہبر سرجم ببیت، آ کہ تو منا داتگ اتنت، چہ آیاں کس تباہ و ہلاک نبوت۔ آ وہدی شمون پترسا کہ زہمی گون ات، کشت و مستریں دینی پیشوائے نوکرئے راستیں گوشی گوں زربتی سست۔ نوکرئے نام ملکوس ات۔ عیسایا گوں پترسا گوشت، وتی زہما جتکا کن۔ آ جاما نوش مکناں کہ پتا منا داتگ؟ گڑا حکومتی پوجی و آیانی سرمستر و یہودی سپاہیگاں عیسیٰ دستگیر کرت و مہر و مہکم بست۔ عیسیٰ اش پیسرا حنائے کرا برت کہ آ کیاپائے جنئے پت ات۔ کیاپا آ سالا مستریں دینی پیشوا ات۔ اے ہما کیاپا ات کہ گوں یہودیاں گوشتگ اتی، کئومئے جاہا یک مردمیئے مرگ گہتر انت۔ شمون پترس و دگہ مریدے عیسائے پدا روان بوت و شتاں۔ آ دگہ مریدا گوں مستریں دینی پیشوایا پجاروکی ہست ات۔ پمیشکا گوں عیسایا مستریں دینی پیشوائے پیشجاہا پترت۔ بلہ پترس ڈنا دروازگئے نزیکا اوشتاتگ ات۔ گڑا آ مرید کہ گوں مستریں دینی پیشوایا پجاروک ات، ڈنا در اتک۔ دروازگ پانیں مولدئے گوشا چیزے گوشتی و پترسے توکا برت۔ آ مولدا پترسئے نیمگا دیم ترینت و گوشتی، زاناں تو چہ اے مردئے مریداں نئے؟ آییا گوشت، نہ، نہ آں۔ ہزمتکار و سپاہیگاں آسے روک کرتگ ات، چیا کہ ہوا سارت ات۔ آسئے کرا اوشتاتگ اتاں و دست تاپگا اتاں۔ پترس ہم آیانی کرا اوشتاتگ ات و وتا تاپگا ات۔ مستریں دینی پیشوایا چہ عیسایا آییئے مرید و تالیم و سبکانی بارئوا لہتیں جست و پرس کرت۔ عیسایا پسئو دات، من سجہینانی دیما روشن و پکا گپ و ہبر کرتگ۔ مدام کنیسہاں و مزنیں پرستشگاہا، ہمودا کہ سجہیں یہودی مچ بنت، درس و سبکوں داتگ و ہچبر پناہ و چیرکایی چیزے نگوشتگوں۔ گڑا چیا چہ من جست گرئے؟ چہ ہمایاں جست بگر کہ منی گپ و ہبرش اشکتگ انت۔ آ زاننت من چی گوشتگ۔ عیسایا کہ اے ہبر کرتنت، یک سپاہیگے اودا اوشتاتگ ات، عیسائے شہماتے جت و گوشتی، مستریں دینی پیشوایا اے ڈئولا پسئو دئیئے؟ عیسایا درائینت، اگاں من ردیں ہبرے کرتگ، منا میاریگ بکن۔ اگاں راستوں گوشتگ، پہ چے جنئے؟ Why do you hit me? گڑا حنایا عیسیٰ دست بستگا مستریں دینی پیشوا کیاپائے کرا دیم دات۔ شمون پترس ہمودا اوشتاتگ ات و دست تاپگا ات۔ لہتینا گوشت، زانا تو چہ آییئے مریدان نئے؟ آییا نمنت و گوشتی، نہ، نہ آں۔ چہ مستریں دینی پیشوائے ہزمتکاراں یکے ہما مردئے سیاد ات کہ پترسا آییئے گوش برتگ ات۔ آییا گوں پترسا گوشت، من وت ترا گوں آییا ہما باگا ندیست؟ پترسا پدا ہم نمنت۔ ہما دمانا کروسا بانگ دات۔ Rooster crowed. سباہا مہلہ ایسایش چہ کیاپائے کرا رومئے والیئے کلاتا برت۔ یہود آ کلاتا نشتنت کہ ناپاک مبان و سرگوزئے ائیدئے وراکا وارت بکنان۔ گڑا پیلاتوس آتک و چہ آیان جستی کرت، اے مردئے سرا شمئے بہتام چی انت؟ آیان پسئو ترینت، اگن میاریگ مبوتیں، ما تئیی کرا نیاورت۔ پیلاتوسا گوشت، ایشیا ببرێت و گۆن وتی شریتا پہ ایشیا ہکم و شئورے ببرێت۔ یہودیان گوشت، مارا کسیئے کشگئے ہک و اہتیار نێست۔ آہرا ہما ڈئولا کہ ایسایا وتی مرکئے بارئوا گوشتگات، ہما داب بوت۔ He indicated the kind of death he would die. رندا پیلاتوس وتی کوٹ و کلاتا شت و ایسایی ہمودا لوٹائینت و گوشتی، ہئو، تو یہودیانی بادشاہ ائے؟ ایسایا گوشت، اے تئیی جندئے گپ و ہبر انت یا ترا اے ڈئولا گوشتگش؟ پیلاتوسا گوشت، زانا من یہودیے آں؟ تئیی وتی کئوم و مزنیں دینی پیشوایان ترا منی کرا آورتگ۔ Who handed you over to me? چی ات کرتگ؟ ایسایا پسئو دات، منی بادشاہی دنیایی بادشاہیے نہ انت۔ اگن منی بادشاہی دنیایی بادشاہیے بوتیں، منی ہزمتکاران جنگ کرت، تانکہ یہودیانی دستا مکپان۔ بلہ منی بادشاہی دنیاییے نہ انت۔ پیلاتوسا گوشت، اچہ تو بادشاہے ائے؟ ایسایا گوشت، تو وت گوشگا ائے کہ من بادشاہے آں۔ من پیدا بوتگ و دنیایا آتکگاں کہ پہ راستیا گواہی بدیاں۔ ہرکسا کہ راستی دوست بیت، منی ہبراں گوش داریت۔ پیلاتوسا درائینت، راستی چی انت؟ ایشیئے گوشگا و رند، پیلاتوس پدا یہودیانی کرا شت و گوشتی، من پہ اے مردا ہچ میارے نگنداں۔ Condemn him, but بلہ گوں شمئے رسما من سرگوزئے ائیدئے روچا یک بندیگے پہ شما آزات کناں۔ لوٹت یہودیانی بادشاہا پہ شما آزات بکناں؟ آ سجہیناں کوکار کرت، ناں، آییا نلوٹیں، باراباسا آزات کن۔ باراباس یک یاگی ات۔ آ وہدی پیلاتوسا ہکم دات، ایسایا شلاک و ہزران بجننت۔ پئوجیاں چہ ڈنگر و کنٹگاں تاجے جوڑینت و ایسائے سرا ایر کرت۔ بادشاہی جمورنگیں کباہے ہم گورا داتش۔ آییئے کرا آیان و گوشان اتاں، درود و درہبات، او یہودیانی بادشاہ! شہماتش ہم جت۔ پیلاتوس پدا یہودیانی کرا آتک و گوشتی، بچارێت، شمئے کرا کارانی تان بزانێت کہ من پہ آییا ہچ میارے نگنداں۔ Find any reason to condemn him. ایسا کہ آییا کنٹگیں تاجے سرا و جمورنگیں کباہے گورا ات، ڈنا در آتک۔ پیلاتوسا گوشت، بچارێت، اے مرد ہمدا انت۔ وہدے مزنێن دینی پێشوایان و آیانی سپاہیگان آ دیست، کوکارش کرت، سلیبی کش! سلیبی کش! پیلاتوسا گوشت، شما وت آییا سلیب بکشێت۔ من ہچ وڑێن میاری پہ آییا نگندان۔ یہودیان گوشت، مارا شریعتے ہست انت کہ آییئے رہبندانی ردا باید انت کشگ ببیت، چیا کہ گوشتگی، من ہدائے چک آن۔ وہدے پیلاتوسا اے اشکت، چہ پێشا گێشتر ترسی دلا نشت۔ وتی کۆٹ و کلاتا شت و چہ ایسایا جستی کرت، تئو چہ کجا ائے؟ ایسایا پسئو ندات۔ پیلاتوسا گوشت، منا پسئو ندئیئے؟ تئو نزانئے کہ تئی آزاتی و سلیب کشگئے اہتیار منی دستا انت؟ ایسایا پسئو دات، اگن ہدایا ترا اے اہتیار مداتێن، منی سرا ترا ہچ واک و اہتیارے نێست ات۔ بلہ ہما کہ منا تئی دستا داتی، گێشتر مئیاربار انت۔ چہ اد و رند پیلاتوسا آییئے آزات کنگئے جہد کرت، بلہ یہودیان کوکار کرت، اگن اے مردا آزات بکنئے، کیسرئے دۆستواہ نہائے۔ ہرکس وتا بادشاہ بزانت و بلیکیت، کیسرئے دشمنے۔ وہدے پیلاتوسا اے اشکت، ایسائی ڈنا آورت و وت یک جاہے پہ ہکم کنگا نشت کہ آییا سنگ پرش گوشنت۔ پہ آرامی زبانا جباتا بیت۔ گباتا۔ سرگوزئے تئیاریئے رۆچئے نێمرۆچا پیلاتوسا گۆن یہودیان گوشت، بچارێت، شمئے بادشاہ ہمدا انت۔ بلہ آیان کوکار کرت، گاری کن، گاری کن، سلیبی کش۔ پیلاتوسا گوشت، پکا شما لۆٹێت کہ شمئے بادشاہا بکشان؟ مزنێن دینی پێشوایان گوشت، چہ کیسرا ابێد مارا دگہ بادشاہے نێست۔ آہرا پیلاتوسا ایسا پئوجیانی دستا دات کہ آییا سلیبئے سرا بدرنجنت۔ گڑا آیاں عیسیٰ برت۔ عیسایا صلیبئے کنٹ بڈا ات و کامپول نامیں جاگہیا برتش کہ آرامی زبانا جلجتا گوشگ بیت۔ Golgotha. ہمودا آیش زرت و صلیبئے سرا درتک۔ گوں آییا دگہ دو مردمش ہم صلیب کشت، یکے راستیں و دومی چپیں نیمگا۔ عیسیٰ آ دوئینانی نیاما ات۔ پیلاتوسئے حکما میارنامگے نبشتش کہ صلیبئے سرا درنجگ ببیت و آ نبشتگ اے ڈولا ات، عیسیٰ ناصری، یہودیانی بادشاہ۔ چہ یہودیاں بازینیا اے میارنامگ وانت، چیا کہ عیسائے صلیب کشگئے جاگہ چہ شہرا دور نہ ات و پہ عبرانی، لاتینی و یونانی زباناں نبیسگ بوتگ ات۔ پمیشکا یہودیانی مزنیں دینی پیشوایاں گوں پیلاتوسا گوشت، یہودیانی بادشاہ مہ نبیس، بنبیس کہ اے مردا گوشتگ، من یہودیانی بادشاہ آں۔ پیلاتوسا گوشت، ہرچی کہ من نبشتگ، نبشتگ اوں۔ چہ صلیب کشگا رند، پوجیاں عیسائے پچ زرتاں، چار بہرا بہر کرتاں و ہر یکیا یک بہرے زرت۔ بلے عیسائے یک دستگواپیں جامگے منت کہ آئیا ہچ چاکے نیست ات، سرجم و یکگواپ ات۔ گڑا آیاں گوں وت گوشت، بیائیت ایشیا ندریں، ایشی سرا پال جنیں، بچاریں باریں کئے اے کٹیت۔ ہما داب کہ ہدائے پاکیں کتاب گوشیت، ہما ڈولا بوت۔ منی پچش وتی نیاما بہر کرتنت و جامگئے سرا پال جتش۔ پوجیاں ہم ہمے کار کرت۔ صلیبئے نزیکا عیسائے مات گوں وتی گہار، کلیوپاسئے جن مریم و مریم مجدلیہ اوشتاتگ ات۔ وہدے عیسایا وتی مات دیست کہ ہما دوستیں مریدئے کرا اوشتاتگ، گوں ماتا گوشتی، او بانک، اے تئی چک انت۔ رندا گوں وتی مریدا گوشتی، اے تئی مات انت۔ آ مریدا چہ ہما ساہتا رند مریم وتی لوگا برت۔ نوں عیسایا دیست کہ سجہیں چیز سرجم بوتگ انت و پمیشکا کہ پاکیں کتابئے ہبر سرجم ببنت، گوشتی، تنیگ آں۔ چہ ترپشیں شرابا پریں کونزگے اودا ایر ات۔ آیاں یک اسپنجے زرت و شرابین کرت۔ دارے سرا بست و عیسائے لنٹاں پر مشت۔ Lifted up to his lips. وہدے عیسایا شراب دپ جت، گوشتی، ہلاس بوت۔ رندا سری جہل ایر آورت و ساہی دات۔ And gave up his spirit. آ روچ جمعہ و سرگوزئے ائیدئے تیاری گرگئے روچ ات۔ پمیشکا یہودیاں نلوٹت دار کشتگینانی جون و جسد آ مزنیں شبتئے روچا صلیبئے سرا لونجان بباں۔ پمیشکا چہ پیلاتوسا لوٹتش، آ سئینانی ٹانگاں بپروشنت و چہ صلیبانی سرا ایر بگیجنت۔ Since the coming Sabbath was especially holy. گڑا پوجی دیما آتکنت و آ دوئینانی پادش پروشتنت کہ گوں عیسایا صلیب کشگ بوتگ اتنت۔ عیسائے کرا کہ آتکنت، دیستش ساہی داتگ، پمیشکا آئیئے پادش نپروشتنت۔ بلے چہ پوجیاں یکیا نیزہی عیسائے پہلوگا جت۔ Spear into Jesus' side. و ہما دمانا چہ آییئے جونا ہوناپ در آتک۔ Poured out. آ کس کہ وت اے چیزانی شاہد بوتہ، اے ہبراناں گوشیت و آییئے شاہدی راست انت۔ آ زانت کہ راستینا گوشیت، تاں شما ایمان بیاریت۔ اے کار ہما ڈولا بوت تاں پاکیں کتابئے ہبر سرجم ببیت کہ گوشیت، آییئے ہچ ہڈے پروشگ نبیت۔ پاکیں کتاب دگہ یک جاگہے ہم گوشیت، آ ہما کسا چارنت کہ نیزہش جتگ۔ رندا ایسپ نامیں مردے کہ اریماتیائے شہرئے نندوک ات و چہ یہودیانی ترسا چیرکائی ایسائے مرید ات، پیلاتوسئے کرا شت و ایسائے جونئے برگئے اجازتی لوٹت۔ پیلاتوسا اجازت دات و آییا جون برت۔ نیکودیموس، ہما کہ اولی رندا یک شپے ایسائے گندگا شتگ ات، آتک و گوں وت لہتیں ہور و ہواریں مر و عود و کرزرواہے آورت کہ 30 کلوئے کساسا اتاں۔ Spices, a mixture of myrrh and aloes. نوں آیاں ایسائے جون زرت و یہودیانی کبر و کپنئے دود و ربیدگانی ردا گوں وشبوئیں دارواں گدیا پتات۔ ہما سلیبئے نزیکا یک باگے ات کہ اودا نوکیں کبرے ہست ات و انگت کسے آییئے تہا کبر نبوتگ ات۔ یہودیانی تیاریئے روچ ات و کبر ہم ہما نزیکا ات۔ پمیشکا ایسائے جونش ہمودا کبر کرت۔ ہپتگئے اولی روچا، بزاں یکشمبہئے سباہا ماہلہ کہ انگت تہار ات، مریم مجدلیہ کبرئے سرا شت و دیستی ہما ڈوک کہ کبرئے دپا ات، چہ کبرا دور کنگ بوتہ۔ آ پہ میدان شمون پترس و ایسائے ہما مریدئے کرا آتک کہ ایسایا باز دوست ات۔ گوشتی، واجہش چہ کبرا برتگ، بلہ نزانیں کجا ایرش کرتگ۔ گڑا پترس و آ دگہ مرید رہ گپتاں و دیم پہ کبرا شتاں۔ ہر دوئیناں میدان کرت، بلہ آ دگہ مرید چہ پترسا گوست و چہ آییا پیسر کبرئے سرا رست۔ سری جہل کرت و کبرئے تہا چارتی۔ پتاتگیں گدی دیستاں، بلہ وت کبرئے تہا نشت۔ رندا شمون پترس رست و کبرئے تہا شت۔ آییا ہم دیست کہ کپن ہمودا انت۔ آ دزمال کہ ایسائے سرا بستگ ات، کپنئے کرا نہ ات، پیتکگ ات و کمے دورتر یک کریا ایر ات۔ رندا آ مرید کہ پیسرا کبرئے سرا رستگ ات، کبرئے تہا شت۔ دیستی و ایمانے آورت۔ چیا کہ آیاں تاں آ وہدی پاکیں کتابئے ہبر سرکچ نوارتگ ات کہ ایسا بایدیں چہ مردگانی نیاما جاہ بجنت۔ گڑا آ دوئیں مرید وتی لوگاں پر ترتاں۔ مریم چہ کبرا ڈن اوشتاتگ ات و گریتی۔ ہما ڈولا کہ گریوگا ات، سری جہل کرت و کبرئے توکا چارتی۔ ہمودا کہ ایسائے جون ایر بوتگ ات، دو اسپیت پوشیں پریشتگی دیست۔ یکے سرونا نشتگ ات و آ دگہ پادونا۔ آیاں گوشت، او جنین، تو پہ چے گریوگا ائے؟ پسئوی دات، منی واجہش برتگ و نزاناں کجا ایرش کرتگ۔ وہدے اے گوشتی، چکی ترینت و ایسایی دیست ہمودا اوشتاتگ ات، بلہ پجہی نیاورت۔ ایسایا گوں آییا گوشت، او بانک، چیا گریوگا ائے؟ کئی پدا گردئے؟ مریما ہئیال کرت بلکیں باگپانے۔ گوشتی، او واجہ، اگن تو برتگ، منا بگوش کجا ات اشتگ کہ من آییا ببراں۔ ایسایا پسئو دات، او مریم! مریما چک ترینت و آرامی زبانا گوشتی، ربونی، بزاں او منی استاد۔ ایسایا گوشت، منا دست مجن، چیا کہ انگت پتئے کرا برزاد نشتگاں۔ بلہ منی براتانی کرا برو و آیاں بگوش کہ انوں دیم پہ وتی پتا و شمئے پتا، وتی ہدایا و شمئے ہدایا برزادا رئواں۔ مریم مجدلیہ مریدانی کرا شت و مستاگی دات، من ہداوند دیست۔ گڑا ایسائے کلئوہی پہ آیان برت و سر کرت۔ ہما یکشمبہئے شپا، وہدے مرید چہ یہودیانی ترسا لۆگێئے تہا مچ اتنت کہ دروازگی کبل اتنت، ایسا آتک، آیانی نیاما اۆشتات و گوشتی، شمارا سہل و ایمنی سر بات۔ اے ہبرئے گوشگا رند، وتی دست و پہلوگی آیانا پێش داشتنت۔ وہدے مریداں ہداوند دیست، باز گل و شادان بوتاں۔ ایسایا پدا گوشت، شمارا سہل و ایمنی سر بات۔ ہما ڈئولا کہ پتا منا راہ داتگ، من شمارا روان کناں۔ چہ اے ہبرا رند، ایسایا مرید دم جتاں و گوشتی، ہدائے پاکیں روحا بگریت و وتی دلا جاگہ بدیت۔ اگن کسیئے گناہاں ببکشیت، بکشگ بنت۔ آیاں کہ نبکشیت، بکشگ نبنت۔ چہ 12یں مریداں یکے توما کہ آیش جاڑو نامینتگ ات، ایسائے آیگئے وہدا گوں آیاں گون نہ ات۔ پمیشکا وہدے آدگہ مرید گوشگا اتاں، ما ہداوند دیستگ، آئیا گوشت، من تاں آئیئے دستاں میہانی ٹپا مگنداں، تانکہ وتی لنککا میہانی ٹپا و دستا آئیئے پہلوگا ایر مکناں، باور نہ کناں۔ ہشت روچا رند، وہدے مرید پدا یکجاہ بوتاں، توما ہم گون ات۔ لوگئے دپ بند ات، بلے انگت ہم ایسا گوست و آیانی نیاما اوشتات و گوشتی، شمارا سہل و ایمنی سر بات۔ نوں گوں تومایا گوشتی، وتی لنککا ادا بیار، منی دستاں بچار، وتی دستا منی پہلوگئے سرا ایر کن۔ و چہ اد و رند بے ایمان مبئے، ایماندار بئے۔ تومایا گوشت، او منی ہداوند، او منی ہدا! ایسایا گوشت، تو پمیشکا ایمان آورت کہ منا دیستت، بلے بہتاور ہما انت کہ منا نگندنت و ایمان کارنت۔ ایسایا وتی مریدانی دیما دگہ بازیں معجزہ و عجبتی نشانی پیش داشتگ کہ اے کتابا نبیسگ نبوتگاں، بلے ہمینچک نبیسگ بوتگ تاں شما باور کنیت کہ ایسا مسیح انت و ہدائے چک، تانکہ ایمان بیاریت و آئیئے نامئے سرا نمیرانیں زندئے واہند ببیت۔ چیزے وہدا رند، تبریہئے مزنگورمئے کر و گوراں پدا ایسایا وتا پہ مریداں پدر کرت۔ آئیئے زاہر بئیگ اے ڈئولا ات کہ شمون پترس و ہما توما کہ جاڑو نامینتگ اتش و نتنائیل کہ چہ جلیلئے میتگ کانایا ات، گوں زبدیئے دو چک و دگہ دو مریدا ہمودا اتاں۔ شمون پترسا گوں آیاں گوشت، من ماہیگیریا رئواں۔ آیاں گوشت، ما ہم کائیں گوں۔ گڑا راہ گپتنت و بوجیگا نشتنت، بلے آ شپا چیزے نگپتش۔ They did not catch a thing. سباہ کہ بوت، ایسا تیابا اوشتاتگ ات، بلے مریداں پجاہ نیاورت۔ ایسایا گوں آیاں گوشت، او چکاں، شمارا ماہیگی چیزے گون انت؟ آیاں پسو دات، نہ۔ گوشتی، داما بوجیگئے راستیں نیمگا دور دیت، اودا ماہیگ گپت کنیت۔ آیاں انچش کرت و ہمینکدر ماہیگش گپت کہ دامش دیم پہ بوجیگا کشت نکرت۔ Because they had caught so many fish. گڑا ہما مریدا کہ عیسایا باز دوست ات، گوں پترسا گوشت، اے ہداوند انت۔ شمون پترس جاندر ات۔ وہدے اے ہبری اشکت، وتی پچی گورا کرتنت و آپا کپی کرت۔ آ دگہ مرید مان بوجیگا ہشکیئے نیمگا آتکنت و پریں دامش کشکان کرت، چیا کہ چہ تیابا 100 گاما دورتر نہ اتنت۔ وہدے ہشکیا سر بوتنت، روکیں جل و اشکرانی سرا ماہیگ و کمکے نانش دیست۔ عیسایا گوں آیاں گوشت، چہ ہمے ماہیگاں کمکے بیارێت کہ انوں شما گپتگانت۔ شمون پترس بوجیگا شت۔ دامے کہ چہ 153 مزنیں ماہیگا پر ات، دیم پہ ہشکیا کشتی۔ ماہیگاں دام ہم ندرتگ ات۔ عیسایا گوشت، بیاێت ورگ بورێت۔ چہ مریداں یکیا ہم تہم و جریت نکرت چہ عیسایا جست بگیپت، تو کئے ئے؟ آیاں زانت کہ اے ہداوند انت۔ گڑا عیسا دیما آتک، نانے زرت و آیاناں داتی۔ ہمے ڈولا ماہیگے ہم بہر کرتنت۔ چہ وتی زندگ بئیگ و جہ جنگا رند، اے سئیمی باریگ ات کہ عیسا پہ مریداں ظاہر بوت۔ رگبندا رند، عیسایا گوں شمون پترسا گوشت، او شمون، یوحنائے چک، تئی مہر پہ من چہ اشاں گیشتر انت؟ پترسا گوشت، او ہداوند، تو زانئے کہ ترا دوست داراں۔ عیسایا گوشت، اچہ منی گورگاں بچارین۔ دومی رندا گوشتی، او شمون، یوحنائے چک، باریں منا دوست دارئے؟ پترسا گوشت، او ہداوند، تو زانئے کہ منا دوست ئے۔ عیسایا گوشت، گڑا منی پسانی دلگوشا بدار۔ سئیمی برا گوشتی، او شمون، یوحنائے چک، باریں منا دوست دارئے؟ پمیشکا کہ سئیمی برا جستی کرت، منا دوست دارئے؟ پترس ملور و دلرنج بوت و گوشتی، او منی ہداوند، تو وت ہر چیزا زانتکارتر ئے۔ تو زانئے کہ منا دوست ئے۔ عیسایا گوشت، منی پساں بچارین۔ ترا راستین گوشاں، وہدے ورنا اتئے، سرین بستگ ات و ہر جاہ کہ لوٹت ات شتئے۔ بلے وہدے پیر بئے، دستاں دراج کنئے و دگرے تئی سرینا بندیت و ترا انچیں جاہے بارت کہ نلوٹئے۔ گوں اے ہبراں عیسایا پہ ہما مرکا اشارہ کرت کہ رندا پترس گوں آییا ہدائے ناما شان و شوکت دیگی ات۔ گڑا گوشتی، منی رندگیریا بکن۔ پترسا چپ و چاگرد چارت و دیستی، ہما مرید کہ عیسایا باز دوست انت، چہ پشتا پیداک انت۔ ہما کہ شام ورگئے وہدا عیسائے نزیکا کنزتگ ات و چہ آییا جستی کرتگ ات، او ہداوند، آ کئے انت کہ ترا دروہیت و دژمنانی دستا دنت؟ وہدے پترسئے چم پہ آ مریدا کپت، چہ عیسایا جستی کرت، او ہداوند، آییئے آسر و آکبت چی بیت؟ عیسایا گوشت، اگن منی رزا اے ببیت کہ تان منی آیگئے وہدا آ بمانیت، تئی چہ کارے ہراب بیت؟ تو منی رندگیریا بکن۔ گڑا مریدانی نیاما اے ہبر تالان بوت کہ بلکیں آ مرید ہچبر نمریت۔ بلے گپ اش انت، عیسایا نگوشتگ ات کہ آ نمریت۔ تہنا گوشتگ اتی، اگن منی رزا اے ببیت کہ تان منی آیگئے وہدا آ بمانیت، تئی چہ کارے ہراب بیت؟ اے ہما مرید انت کہ اے چیزی نبشتگ انت و پہ آیانی راستی و پکا بئیگا گواہیا دنت۔ ما زانیں کہ آییئے شاہدی راست انت۔ البت عیسایا دگہ بازیں کار کرتگ ات۔ اگاں آ سجہیں نبیسگ بوتیناں، منی ہیالا سجہیں دنیایا پہ آ کتاباں جاگہ نیست ات۔